السلام عليكم اخوتي اخواتاتي صحباتي وليداتي الغزلان ديالي. جمعه مباركه، كي دايرين؟ لاباس عليكم؟ صحيحه بخير. انا جيت باش نقدم لكم ثاني واحد الماسك ديال لوجه مزيان. لوجه غادي تاخذوا واحد مطيشه، تقطعوها طريفه طريفه وديروها في الميكسر. غادي تزيدوا عليها نصف ديال الياغورت طبيعي، وتزيدوا عليها واحد المعلقه كبيره ديال النشا دقيق الذره، ها هي مايزينا، ويطحنوا مزيان. من بعد غادي تصفيوهم في الصفايه، تفوتوهم في الصفايه. ملي تفوتوهم في الصفايه غادي تبداو ديروه لوجهكم مره في النهار ولا جوج مرات، وتخليوه نصف ساعه حتى ينشف مزيان. ملي ينشف تغسلوه بالماء بارد، بالماء بارد تغسلوا وجهكم بالماء بارد. انا كنوصيكم ونعاودكم، الله نوصيكم ونعاود لكم، الله يعطيكم الستر، تغسلوا وجهكم بالماء بارد. الماء بارد مزيان للوجه، الله يرحم والديكم، تغسلوا بالماء بارد. ومن بعد تدهنوا وجهكم بالماء د الورد، تاخذوا واحد القطن ودهنوا وجهكم بالماء د الورد. هاد الماسك هذا ديروه جوج مرات في السيمانه، غادي تشوفوا كيفاش كيخلي لوجه، وتشوفوا كيفاش كيصفي البشره. وجمعه مباركه، وكنتمنى لكم السعاده ان شاء الله لكم ووليداتكم، واللي يتمنى شي حاجه الله يكمل ليه، واللي عنده ميمته وباه الله يتهلا فيهم. راه الربح من الوالدين، اللي ما ربح من الوالدين ما عمرو يربح. الربح من الوالدين والخساره من الوالدين. تهلاو في والديكم وتهلاو في ريوسكم، وديروا الماسك الا كنتو خارجين، ديروا الكمامه، ما تخرجوش هكاك، واحتفظوا على روسكم واحتفظوا على الناس اللي معكم وعلى والديكم. وكنتمنى الخير للجميع ان شاء الله يا ربي، وصحه جيده وجمعه مباركه. السلام عليكم ايتما استما ازور في اللون. واش كيحاول يا الماسك، يا الماسك يفولكي يا البشره. التسميات ميطاش تتبي ميك زمان مزين، اتيتقي مغ الميكسور تزايد تاس نص الياغورت طبيعي ديال المعلقه مقور النشا دقيق الذره، تزط مزيان. من بعد تنزري تستيت حتى سيتي ميك كريغات زيك صباح تيتقاتو ودم يعني نص ساعه غير كان تسير تودمنم اري تجا البشره تفولكي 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 تفولكي. من بعد اتكتيال تصغر تودمنم سوا من الورد يفولكي بزاف يودم، يفولكي بزاف يودم. ورا نتمنى غير الخير ان شاء الله. اكون يحفظ ربي، وانا يطف الوالدين ساكيسني تهلا، وانا يطف تروان ساكيسني تهلا، داون يا ربي تروانون يا جاون الوالدين نون، وانا مموت الوالدين اتني يرحم ربي، هذا حيغفر ربي، هذا حيبعد ربي فلاتنا غلوا بعد نكوني ولا كني ولا جميع الامه يا ربي امين. وانا يتمنى نكرا فلاس يكمل ربي، وانا الا فلاس كران الهم اتفرج ربي، وانا الدار كران تاع مكريس استفوك ربي اللي اسيس دارن. والسلام عليكم وجمعه مباركه. شجع ميا غيك اللي رقي قلت الله داوني ربي صحة النون. Bonjour mes frères, mes sœurs. Je suis venue aujourd'hui de partager un masque avec vous, une recette d'un masque avec vous. C'est un masque qui est vraiment facile. Toutes les choses là, on le trouve à la maison. On prend une tomate, on le lave, c'est normal. On le coupe en morceaux, on le met dans le mixeur. On rajoute la moitié de yaourt nature. On rajoute une cuillère à soupe de le maïzena voilà, fleur de maïs, maïzena, fleur de maïs. Vous mélangez beaucoup. Quand c'est bien mixé dans le mixeur, vous le passez dans la passoire. Et après, vous le mettez tous les matins sur le visage. C'est normal, le visage, il faut qu'il soit propre avant. Et vous le mettez sur le visage, vous attendez une demi-heure. Après, vous lavez votre visage et vous le rosez avec eau de fleur d'orange. Et vous attendez 3 ou 4 minutes. Et après, vous mettez votre maquillage. Et voilà. Et c'est très, très efficace pour le visage. Et là, je vous laisse.
essayez quand même de me suivre, de suivre mes vidéos. Il y a pas mal de choses qui vous attend. Il y a pas mal de choses que je veux présenter. Vous me donnez juste un peu de temps et je viens avec pas mal de choses efficaces. Parce que je vous aime bien, je vous présente que des choses très bien. Et voilà, et aujourd'hui c'est le vendredi, c'est un grand journée pour les musulmans. C'est pour ça, tout le monde aujourd'hui, c'est pour la prière, pour donner la sadakat, pour lire un peu le Coran, pour faire la prière, pour aller passer pour aller voir les parents qui sont un peu loin et pour faire des choses bien entre nous et les voisins. Pour ce jour-là. Et autrement, c'est pour tous les jours, mais le vendredi, c'est une journée spéciale, c'est une grande journée pour les musulmans. خوتي خواتاتي تهلاو في ريوسكم، جمعة مباركة، كنتمنى لكم الخير، شجعوني كما راني كنتهلا فيكم، ايت ما يستمع يتشجع بغيك اللي يقول تهلا بغي قويانون دوني في ربي الصحت ورسيتون صحيح، ولكن الدور يضني ان شاء الله الحوايج فولكينين لا نغوغا